Euh, je fais partie de l'exception, celle qui va parler en français, par rapport évidemment à l'ensemble des interventions qui seront faites aujourd'hui. Et bien sûr, il y a beaucoup de choses qui peuvent être dites et qui ne sont pas dites ou qui sont dites aujourd'hui. Moi, je vois, en tant que spécialiste de l'urbanisme, en tant que juriste, que la dimension politique est en décalage actuellement avec les autres dimensions. Et la preuve en est les manifestations qui se sont faites ce matin à propos de la mise en œuvre de la région. C'est une question, évidemment, qui se pose un peu prématurément. Parce que quand on regarde l'architecture institutionnelle, on va peut-être dans le temps s'apercevoir que sur le plan du fonctionnement, il va y avoir un peu plus de cacophonie par rapport à ce qui existe actuellement. Parce que déjà, on traite au niveau de la gestion des villes, par exemple, qu'il y a un manque de pilotage. Il y a une multiplicité, évidemment, d'institutions. Et j'ai l'impression, en décalage un peu par rapport à ce que disait Sylviane tout à l'heure, que la région, étant donné l'aura qu'on a essayé de lui mettre autour, n'est pas la régionalisation et n'est pas encore la région qu'on prétend vouloir mettre en place. Et par conséquent, on imagine que la région ne sera qu'une institution de plus par rapport à l'ensemble des institutions qui existent déjà et qui fonctionnent un petit peu selon évidemment la personne, selon un certain nombre de considérations qui ne sont pas tout à fait en harmonie avec ce que voudrait la loi. Ce problème évidemment de pilotage est un problème essentiel parce que ça se pose dans le cadre de la loi organique parce qu'on a l'impression que les attributions qui ont été mises à la charge de la région sont des attributions par défaut. Et parfois, on a des listes tellement larges qui mélangent d'ailleurs entre le stratégique et l'action. Par exemple, quand on dit que la région a pour compétence la promotion de l'investissement. Et quand on dit juste après qu'elle va s'occuper des constructions des routes dans le monde rural. Évidemment, il y a un problème de catégorisation des compétences, il y a un problème un petit peu de panier quand on ne sait pas exactement ce que la région va faire, donc on va citer des secteurs qui peuvent être compliqués. Et je suis certain que sur le plan pratique, ça veut dire que ce sont les problèmes complexes qui vont être confiés un petit peu à la région. Problème de l'emploi, problème du monde rural, etc. etc. Donc, c'est par défaut. Ce sont des attributions par défaut. La région pourrait évidemment être examinée en tant qu'institution indépendante qui cherche à mettre en place quelque chose d'original et par conséquent, il faudrait que ce soit des attributions par conséquence. Alors de là, en venir à parler évidemment du PDR et du SRAD, cela veut dire tout simplement que ce sont des outils qui vont effectivement poser de problème parce que quand on a éclipsé totalement la question urbaine, parce que là aussi il y a des outils. Et donc, le même raisonnement de la mise en place d'une autre institution supplémentaire au niveau territorial va effectivement poser les problèmes de la coordination dans le domaine des documents d'urbanisme. Parce que, effectivement, il y a là les mêmes outils, les mêmes éléments avec lesquels la région va s'introduire en tant que telle dans le paysage urbain. Voilà. شكرا. غادي نعطي الكلمة للسي حمزة ممثل وزارة الداخلية جدي باش يجاوب السؤال اللي طرح له قبل ما نعطي كلمة
النقطة الختامية. شكرا. Je vais essayer de répondre rapidement à la question posée par M. Moguelis. Je comprends que votre souci par rapport à la période qui s'est écoulée du 4 septembre, date de publication des lois organiques relatives aux régions, préfectures, provinces et communes, et la date d'aujourd'hui et le fait que les textes d'application ne sont pas encore publiés. Mais je pense que le terme utilisé, le terme légèreté, est inapproprié, voire même déplacé, parce que, pour la simple raison, que le législateur, quand il a prévu dans l'article 252 de la loi organique sur la région un délai de 30 mois à compter du 4 septembre pour publier les textes d'application, il avait des raisons, il y avait ces raisons. Ces raisons sont, à mon sens, rationnelles, très valables, parce que justement, le département qui est chargé directement de préparer ces projets de texte et les autres départements ministériels qui ont la responsabilité de valider en quelque sorte les contenus de ces textes parce qu'ils ont des portées financières, parce qu'ils ont des portées sur le plan des ressources humaines des collectivités territoriales et celles de l'État. Donc, ce législateur a bien fait de donner une période de réflexion à ces structures devant proposer des projets de textes d'application. Ceci dit, je vais me répéter pour dire que ces textes vont sortir dans les quelques mois à venir. Il y a un grand effort qui est déployé par le ministère de l'Intérieur pour que ces décrets d'application sortent dans les quelques mois à venir, parce que ce ne sont pas des décrets aussi simples que l'on pourrait penser, parce qu'ils impactent d'autres éléments qui ne sont pas toujours liés uniquement à la région et à l'administration de la région. Voilà. الكلمة للسي محمد مخفى باش نعطيه في البداية أن غادي يدير محاولة ديال تركيبية الأشياء اللي سمعناها، مع العلم أن النقاش اللي راج والمستوى الكبير اللي حقيقة تميز به والغزارة ديال الاقتراحات والأفكار كتطلب ربما وقت أكبر للهضم والتنظيم، ولكن كيف ما كان حال ما يمكنناش نخرجوا بدون اقتراحات أو خلاصات أولية. إذا ما كانش شي حدايا هنا سيدي. Les comptes directs pour partager avec vous les autres. شكرا. باش نساهم في هذا النقاش وغادي تكونوا متفقين معايا على الصعوبه ديال اعاده تركيب خلاصه تركيبيه ناضجه وكامله، ولهذا نستسمحكم، ولكن غادي نعرض عليكم بعض الافكار اللي كنعتبرها اساسيه في النقاش اللي دار اليوم، وغادي نرتبها بربعه ديال النقط. النقطه الاولى وغادي نقلب الايه، غادي نهضر على الشكل، انه خصنا نكونوا متفقين كلنا اليوم على الاهميه ديال هذا النقاش اللي فتحات، واللي ما اظن انه كان دار شي نقاش هذا التدافع وبهذا تقاسم الاراء بين جميع او على الاقل اغلبيه من يهمهم الامر من وزارات، من جهات، من تنظيم لاسوسياسيون دي ريجيون ان اكتور ماجور، خبراء. انا كنظن خصنا نحتفظوا بهذا اليوم كيوم فتحنا الباب لواحد النقاش عميق اساسي بالنسبه لواحد الملف اللي كنا متفقين بانه رهان لنا جميعا، والجهويه راك شفتوا
القراءات المتعددة التي افرزها النقاش وكمشروع سياسي، كمشروع تدبيري، كمشروع معبي. وانا كنظن هذه القراءات كلها الا كتذكروا القراءه السياسيه اللي كنعتبر بانه مرور للامام في هذا المشروع تبنى على ثقه بين الفاعلين. ما يمكننا نناقشوا واش الثقه في البدايه ولا في لا سورت. La confiance met du temps à se construire, il peut se perdre très rapide. بمعنى انه الثقه كتبنى على الجديه، لا كريديبيليتي ديال لونجاجمون دي زاكتور والانصات. وشفنا بانه كاين استراتيجيات مختلفه، قراءات متعدده لبناء هذا الورش، وكل واحد عنده لي زارغيومون اللي كيجعل بانه الزمن السياسي كيتحكم في العمل ديال رؤساء الجهات، رغم التنبيهات اللي تدارت على اساس انه ne pas s'engouffrer dans la dictature de l'action et oublier le projet. لأنه l'action ça va se rajouter les actions des autres acteurs. Donc هذا انا كنعتبرها نقطة أساسية باش نزيدوا قدام في المسألة اللي مرتبطة بالتدبير. أنا كنظن إذا كانت شي كلمة اللي يمكن لها نحتفظوا بها وخصنا نتعلموا دو ابروندر لا كو-كونستركسيون. باقي عندنا الثقافة ديال تنتلاقاو كل واحد كيجي يدافع عن الموقف. Chacun fait son exposé pour se défendre. Et nous n'avons مازال ما وصلناش لواحد اكتسام شي حوايج رغم اننا في الخطاب كنقاسموهم، ولكن في العمل المباشر مثلا هذه الاشكاليه ديال لا كونستركسيون والتموقع بين ما هو استراتيجي وما هو ملزم ومرتبط بالتمبوراليتي. شفنا اليوم الضغط اللي على رؤساء الجهات انطلاقا من دورهم كفاعلين سياسيين لا يجب أن يقوموا. دائما في الشق السياسي، القراءة السياسية، هناك إشكالية ديال العلاقة مع المواطن. جهوي فعلا، جهوية فرزت انتظارات كبير حتى أنه هذه الانتظارات ترونسوندي لي زيشيل. خرجت من انتظار من الفاعل المباشر هي الجماعة ومشات علاش؟ لأنه دار خطاب جلوبال كي في كو اي دو كو سي ان كاين شارج اللي كنظن أساسي. النقطة الثالثة في الشق السياسي ولا كنظن أساسي سي l'importance du leadership. إلا قلنا leadership politique à mon avis أساسي، وهذا نقطة اللي كتهم أساسا السادة رؤساء الجهات، ولكن le leadership concerne aussi beaucoup d'autres actes. نقطة الثالثة الشق السياسي، الشق التدبيري. والنقطة الثالثة اللي كنعتبر بأنها إلى ترونسوندي لي ديسكسيون وهو مفهوم علاقة الجهوية بمفهوم المجال ولا الدور. وشفنا بأنه كاين قراءات متعددة، وهذا اللي غادي يجعلنا انطلاقا من هذه القراءات شفنا أنه المجال هو مجال للدولة. ما يهم الجامعات هو المجال الوظيفي، وهذا عنده علاقة بالوثائق المؤسسة لمسلسل التخطيط والبرمجة. هضرنا على لو بي دي ار اي لو سرات، ويمكن في هذا المفهوم وصلنا لواحد النقطة اللي يمكن لي نلخصها في un jeu de mots. Le PDR c'est le projet de l'institution régionale. Le SRAT, c'est le projet du territoire. Et ça peut être une entrée pour une consolidation de
هذا البوست. وهضرنا على التسلسل في الوقت، واللي تقريبا متفق عليه اننا لصرات نأجلوا لونجاجمون دي صرات في انتظار اعاده النظر في الادوات المرجعيه ديالو، فين يوقف، واش يوصل للبرمجه ولا كيبقى مخطط استراتيجي، ولو بي دي ار هو اللي غيتبنى المحتوى العملي. هذا نقاش غادي يبقى مفتوح، وكنظن خص ليه عمل. مانتونون لو بي دي ار واحد العدد ديال الجهات نطلقوا فيه، غادي تبقى الاشكاليه مطروحه، واش غنربطوه بالاختصاصات الذاتيه ولا غادي يكون مفتوح. وفي هذا الحال غادي يطرح الاشكال ديال ما هو مشروع الدوله في الجهه، الدوله كمكونات مختلفه، استراتيجيات القطاعيه والعمل ديال المؤسسات الاخرى ديال. النقطه الرابعه اللي بانت لي اساسيه في هذا النقاش هو الاشكال ديال الموارد البشريه، واللي مرتبطه بالانجينيري. هضرنا على اليوم الجهات ما عندهمش الامكانيات البشريه اللي يمكن لهم تسمح لهم باش يدخلوا في هذا المسلسل ديال التخطيط حتى ديال لا ريداكسيون دي كاين تشارج. اذا هذه نقطه كنعتبروها مهيكله، والدور اللي يمكن يلعبوه المؤسسات ديال التكوين والجامعه بصفه عامه في هذا الباب، وطرح في هذا ارتباط مع هذا الاشكاليه ديال الانجينيري ناسيونال. اليوم كاين واحد الخصاص كبير، وانا كنظن في حد ذاته كيخلق اشكال، وانا كنظن هذه من باب التخريجات الممكنه، وقالها السي العراقي في اخر تدخل، خصنا نتجاوزوا المرحله ديال اعتبار لو بي دي ار ولا صرات كومينيتيود، بمعنى درنا الوثائق المرجعيه عطينا البيرو ديتيود تنتسناو يجيب لنا لي روندو تنقراوهم تنديروا ملاحظات وتنتبداو داكشي. يمكن خصنا نخدموا في منهجيه جديده اللي كتجعل انه تملك ديال المسلسل ككل، لان المسلسل يمكن اهم من النتيجه، لانه ما غاديش نساليو في مره، غادي نتعلموا واحد المسلسل ديال البناء المشترك تشاركي معبي يتمين الاختلاف ونبنيو. يمكن نكونوا متفقين على لومبيسيون اللي نكونوا نديروا مشروع بهذا الشكل، يمكن نحددوا لومبيسيون فونكسيون ديال ما هو ممكن وعلى حسب القدره ديالنا باش نفعلوا. النقطه الاخيره غادي نرجع لا فورم. هاد اليوم فتح لنا شهيات وفرض علينا، وانا كنظن فرض على الجميع لوبليغاسيون دو كونتينيي، وباش نبقاو في هذا التسلسل مع الفكره اللي اساسيه ان الممارسه هي اللي غتجعلنا نتجاوزوا العراقي. يمكن لا نخمموا فيها مسبقا ونقولوا ما نديروا والو، راه عندنا المشاكل، ولكن انا كنظن غادي نبنيو درجه بدرجه هذا العمل جماعه. وكيبان ليا وكاقتراح انه على الاقل واحد 3 ديال المحاور اللي خرجوا من النقاش يمكن لينا نحتفظوا بهم ونفتحوا فيهم نقاش مناسبات اخرى. النقطه الاولى هي الفكره اللي كتقول له ديفلوبمون ريجيونال غيطرا لا كروازي دي بروجي دو ليتا اي سولوي دو لا. وبهذه المناسبه غنطرحوا الاشكاليه ديال لا كونفيرجونس ديال لي استراتيجي سيكتوريال لور تيريتورياليتي باش فعلا نبنيو une autre manière de construire le projet régional باش ما نبقاوش حمرين هذا العبء على الجهه بحال اللي قال السي دومو من اجل تدبير جوج. كنظن هذا المحور الاول. المحور الثاني كنظن خص يكون نقاش على اعاده النظر في المحتوى ديال الادوات المرجعيه ديال الإسرات والكيفيه باش يتنجزوا
وكيفاش تملكوا يوليو كمشروع استراتيجي ديال اعداد التراث الوطني وعلاقتهم مع التوجهات العامه ديال اعداد التراث الوطني اللي هي بحد ذاتها. Le SRAT date de 2004. Il a été construit sur des données de 94. Le SMAT date de 2004, construit sur des données de 94. Nous sommes en 2016. كنظن كاين اشكال، كاين عمل تقوم به المديريه ديال اعداد التراث الوطني من اجل ايفالوي لو سمات. انا كنظن c'est une question qui reste. Le dernier axe qui me paraît intéressant وهو le développement régional وعلاقته مع les plans d'action des communes urbaines et rurales باش نطرحوا الاشكاليه ديال الترابط المنهجي والعملي بين هذه المستويات، لانه اساسي وغادي يعطي ان كونتوني ريش اي ارتيكولي ويمكن يفرض اليات جديده للحكامه وتدبير العمل الجاي. هادو هما الافكار اللي كيبانوا لي في هذه اللحظه. انا كنظن من بعد غتصاغ واحد ورقه تركيبيه ريديجي اون بوني دي فورم. شكرا. هذا المجهود الكبير اللي عملتي، ومتفق معك على انه اللجنه اللي شرفت على تنظيم هذا اللقاء غادي تولي بان كل شيء تسجل باش تراجع الامور كلها وتصيب واحد ورقه حنا سميناها بدايات. سي لوغ ما يدوزليش دابا، نديرو في الانترنت عاد يدوز لك باغ لو سيت اللي غادي ترسل للجميع. انا بغيت فقط باش في النهايه ديال هذا اللقاء راكم لاحظتوا على انه قضيه حنا المدخل اللي دخلنا عن طريق برمجه وتخطيط، ولكن القضيه الام والاب المركزيه اللي طرحت هي قضيه التركيز. بدون اعاده انتشار الدوله على المستوى الترابي وبدون تواجد مجدد ولا متجدد للدوله على المستوى الترابي، قضايا كثيره في هذه المسائل الجهويه ما تمشيش بعد. لهذا انا تنظن الرساله اللي مطروحه الان وهي انه حان الوقت باش هذا المشروع اللي عليه كما قالوا الساده الصباح عليه اجماع، ولكن يراوح مكانه منذ سنوات. هذه 3 سنين خطب جلاله الملك بمناسبه افتتاح دوره البرلمان، خطابه كله كان على هذا. الملاحظه الثانيه فيما يخص التركيز، احنا عارفين بانه كاين مشروع الان كيدارس، ولكن لا تركيز راه فيه سياق. لا تركيز ماشي هو ان الادارات المركزيه تحول الاختصاصات في الموارد للادارات في الجهات والاوضاع تبقى على ما عليه. لا تركيز نطرحوها الاخوان هي اعاده النظر في التدبير وتسير الامور كلها ككل. ولهذا انا تنظن الاقتراح اللي قالوا الاخوان ان حان الوقت باش يتعمل واحد السيمينار